لێرە گای باڵدارمان هەیە. لەو تابلۆ گەورەی سەرەوەش هەست بە بوونی وێنەی ئاژەڵ دەکەین لەوێ. ئەبخو ئێکیش وۆن گرنگیە دەبێژین هەبین و ئاژەلە. هەندێکیش وۆن هێمایên خوداوەندانە یعنی زۆر جارە هەندێک جهها هێمایên خوداوەندە بتنێ موجودن بژین حاضرن الجهها هەندێک جهها خوداوەند الگەل دەبێژین هێمای خو جا بەهر و پتری هێمایên وان هەمی خوداوەندە هێمای خۆی تایبەت هەبوو یەکیش وان دەبێژین وان خوداوەندە کو خوداوەند ئاشوورە هێمایەوە کو هێمای مش خوشوە السردمت بەری واشدا هەر ئەف دەبێژین ئەف گیاندار هەر هەبوو مثلا بۆ نمونە السردم دەبێژین البابلی دا هەمان ئەف گیاندار هەبیە و هەمان هەکەر بێت و بەری خو بکێ شارێ بابل ئەف هێمایە ئەنکو ئەف گیانەوەرە السەر دیوارێ نوێ بە شێوەیەکی بەردەوامی هاتیە نەکراندن یعنی عفو هاتیە نەخشاندن دەبێژین البەر هەندێش هەمی دەبێژین سەر وەختێک و سەردەمێکی دیکە دیو داتێت هەم بوو پاراستن و دەبێژین بیر و باوەرên کevin و هەم تێکهەلبینەوە گەل خەلکە یعنی بێشتی ئەس ڕێزێ بیر و باوەرت و هەنگوت گرم وەختێک و جایەکی دەست بۆرە داگیرت کەتن هەندێک هێمایên وسە دەبێژین کەسên ئەنکو هێمایên ئاینیت و سەردەمە ئەنکو و خەلکە ات پاراستن خدا. هەم وەک دەبێژین بۆ هەندێ بێک و شەرعیەتی بداتە خو و هەم بۆ پیرۆزیە جهش بی. بەڵێ. ئەم ئەشکەوتانە دروستکراوی دەستی مرۆڤە یان هەر خۆی هەبووە و بەکار هاتووە؟ بەڵێ. نا ئەگەر ئەم بێن بەری خۆ بکەینە دیف وێنەی ئەم زۆنین وێنە ئەلو سەردەمە گەلک جوانیە هاتیە بکارینون یعنی گەلە جوانیە دروست کردی ئەف ئشکەفتە سەردەمێن دیف دا ئەگەر بێ بەری خۆکە دەبێژین نۆف ئشکەفتە دا و قوسێن وێ هەمی دیزاین و شێوازێ وان شارستانیەتە ئەوێ دیفی وا داهاتەی. بەڵێ. چ بەڵگەیەک هەیە ئەوە پشت ڕاست کاتەوە کەەوە ئاشووریەکان هەبوونە و چ نەتەوەیەک بوون؟ زمان، عادات و تەقالید، کللتور، دابوو نەریت چ ماوە بتوانین ئاماژەی پێ بکەین؟ یعنی بەڵگە هەیەن و بۆرە پتر دەستی مەدا بەڵگەیەکی گەلە گەلێکی ڕوون ئەو تێکستی مسمۆرینە تێکست مسمۆری بەحثکردن بشتێ ئیلا داوەند ئاشوور و بەحسی خودکردن و ئەس سەنحاریب ئەس ڕۆبین بۆ دروستکردنا پروژەی ئاودێری کوم الخنس چیا دەبێژین چیۆن vê deverê çoyên Kurdistanê mesela makî dike bêjîn ava wek koniya hemî min xirvekire serê ku min ev proje min درست kir bû ku ez bigehîn me bajêrê xwe neyne û bajêrê Aşûrî paytextê Aşûriye. Ev belgehe ku gelek korona yani ku Aşûriya هندی و وقت ev projeyê çi kirî û dibêjin paşa senharî bi xweş serpereştê ve cihê kirî.